والله شعره حلو. هاي البراندات العالمية. طبعا هاي الحمامة حناخذ من ايدها. والله نفسي اكل، بس انا بالقطار ورايحين الان حتى نجرب الكاميرا مع بعض. خليكم مع الاجواء والطبيعة. الشيء الحلو بهولندا هنا يوزعون، بعض مرات يوزعون يعني مشروبات غازية مجانا. فهنا خلينا ناخذ من ايدها وحدة. Hallo، dank u wel. اخذت وحدة بلاش، مرات يعني مو دائما. فشوفوا هاي العربة، هاي العربانة. Hello guys on YouTube. هاي يستأجرونها طبعا ويفرون بها المدينة كامل. هذا شارع العرب، في محلات عربية، سوبر ماركتات. مرحبا. على طول تلاقون عرب بالطيارة. على طول. والله نفسي آكل، بس عندي موعد لازم أروح، استعجل. اريد اشتري هذا البايسكل، اعطونا رايكم عليه. هيبة والله. طبعا عندنا هنا يوم السبت يصير سوق مثل سوق كيان، فالان اوريكم كل شيء. والله هذا السيكل وايد عاجبني. Hallo vriend, alles goed? Spreek jij Arabisch? Ja? حبيبي، ممكن تعطيني معلومات على هالبايسكل؟ هاي بيروح 50، ايه. ايوه. الك. لا بس اريد معلومات عليه، اريد اشتري واحد. Ja. Ja, ik ga kopen. Ja, maar is goed. Deze als je dit koopt كما عربي. Ja, بس تشتريها maakt niet uit. بس تشتريها بتكون 25 سرعتها، بتقدر تعملها أسرع. وشلون اسرحها؟ بتكبس هيك وبتعمل كودة. ايوه. طيب هذا بيش سعره؟ هذا ب 1100. ما تعرفون، اريد مستعمل. بلا مستعمل على مارك الماركت بلاس. في ب 500، في ب 800، في ب 800. والله. في هونيك هذا محل هناك لا هذا 500. لا هذا المحل جديد، هناك جديد كله ب 1000 وشي. انا قاعد ادور والله بالفيسبوك. والله حلو، مبروك. شكرا حبيبي، شكرا. الله يعطيكم العافية. ما عندي معلومات على هذا البايسكل، بس اريد اشتريه. هذا ركب الكاميرا علي ونطن. اظل من شارع لشارع، من شارع لشارع. هلا. هذا طبعا اوريكم السوق. هاي اللحم هنا والدجاج يبيعون، فهذا السوق. طبعا هاي الحمامة تفتر بالشارع، هاي لو بالاهواز حتى ضروقها ما ظل، الله وكيلك ولا ظل حتى ريشة من عتها.